مرشد ذڪر جي بهاني ڪر، ملو ڦيڻي جي بهاني ڪر، ڊاڪٽر دوا جي بهاني ڪر، دول وارو دول جي بهاني ڪر، موڳي وارو موڳي جي بهاني ڪر. مردن جون ته موڳيون پر ماين جون به موڳيون. ٻين ماين جي ته موڳي پئي ڀرجي پر ڪنوار جي ڌي. جنهن گهوٽ سان نڪاح ٿيو آهي ان کي به ڪنوار منهن ڏسڻ نٿي ڏي. گهوٽ هتان ٿو اچي ته. موڙو کپيس، پر مولي وارو آيو آ ته پوء به پيو سڌو ڪري ويهي. سڌي ٿي ويهه، سڌي ٿي ويهه. اهڙي مولي وارا تنهنجي ڀاڳن تان سک. مان به سڀاڻي موليء جو دڪان تي. ڀاڳا ڏٺا هو نه ملن ڏي 500 ٿو ڏين ڪم ڪري ڏي پڪ. 17 مرليون ڳچيء ۾، ابتي رلي ڪلهي تي، جوڳي پنڻ آيو آ ڳوٺ ۾، اسان وارا ڇورا، جوڳي! هٿ ڏس، فلاڻي هنڌو منهنجي شادي ٿيندي. ڏسي روٽ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو. جوڳي پاڻ پيو پني توکي قسمت ٻڌائي. اوڳروهه ۾ اچڻ وارا قسمت جي خبر نه ملا کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زبان کي آ، نه چپي کي آ، نه ڪپي کي آ، قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي پيدا ڪيو آ. زور سان نه ڏيکاريو ڪنهن کي هٿ گناهه آ. ڪنهن سوچيو ته زرداريء جهڙي نڀاڳي کي بينظير ملندي. تنهنجا فيصلا ٻڌاء. سياڻي پاڻ سان پيو منهن ڏئي. خبردار! سيد جي ڪامل ڪربلا آيا جو امير ويهي ويرن سامهون هنيائون ٿي تير پر اها هئي تقدير علي جي اولاد کي. ڪيڏو علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ ٻڌ ٻڌ ڪچڙون. علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، پاڙون تن پليتن جون، تو پروردگار پٽ، خفو ۽ خفت لهندن ڪان لطيف چي. حر هلي آيو هن پاران، حر ته پهريون يزيد جي پاسي ڏانهن پئي وڙهيو، پوء جنهن مهل امام حسين جي ڪرامت ڏٺي، جنهن تي بي سواري قدم رکي اتان ٻيو سائو سلو نڪري ته باطل جي فوج مان، يزيد جي لشڪر مان نڪري. اي حق جا امام! هاڻي به باطل ڇڏي حق جو پاسو وٺ. مولا فرمايو، تنهنجو نالو ڇا آهي؟ چي، منهنجو نالو آهي حر. پاڻ فرمايو، حر جي عربي ۾ معنيٰ آزاد. هاڻي به حق جو پاسو وٺندين، رب توکي جهنم جي باهه کان آزاد. ڪاٿي ويو آهي هدايت جي ميدان جنگ ۾ بيٺو آهي. اسان جا ملا ڇا ٿا ڪن؟ فلاڻو ته سڌرندو ئي ڪونه، قسمت پئي ٿي. الله برڪت ڏي مولانا طارق جميل صاحب جي عمر ۾ مولانا طارق جميل جا بيان ٻڌي ڪيترا شرابي، چور، زاني، لٽيرا، ڪرڪيٽر، ڳائڻا، فلمي اداڪار مولانا طارق جميل جا بيان ٻڌي خدا جو قسم چهري تي سنت، مٿي تي پٽڪو، فرض نماز ته پڙهن ٿا پر تهجد مان به هٿ نٿا ڪڍن. ان جي ڪري الله کان هدايت گهرندا ڪيو. پوڙهو اسان وارا پوڙها تهجد پڙهيو چئين بجي رات جو روهن ويٺا يا الله ٽريڪٽر به پنهنجو ڏي، ٿريشر به پنهنجو ڏي، حيدرآباد ۾ جڳهه به پنهنجي. الله کان ٽريڪٽر گهربا پوڙها، الله کان هدايت گهربي. حضور ٿو فرمائي، من يرد الله، الله جڏهن ڪنهن تي راضي ٿيندو آ ته پوء گاڏي نه، بنگلو نه، پيسا نه، دولت نه. حضور ٿو فرمائي جڏهن رب ڪنهن تي راضي ٿيندو آ ان کي محمد جي دين جي سمجهه سگهه. پوء هتي وري بروهي ڇا ٿا چون، فلاڻو وڏي ڀاڳ وارو آ، چار ٽريڪٽر اٿس. پيٽرول پمپ به پنهنجو اٿس، حيدرآباد ۾ جڳهه پنهنجي اٿس. مال وارو ڀاڳ وارو آ، ڪنهن توکي چيو آ؟ جي تنهنجو اهو ذهن آ ته پوء فرعون وڏي ڀاڳ وارو، موسيٰ عليه السلام کي ته جهوپڙي به نه هئي وڇائي. عهدا احمد بروهيء ۾ اچڻ وارا، مال ڀاڳ جي نشاني خدا جو قسم ناهي. مال خدا پنهنجي دشمنن کي به ڏيندو آ، دين ان کي ڏيندو آ جنهن تي رب راضي ٿئي. اڄ توهان تي راضي ٿيو، خدا جو قسم. ٻين کي چئين توهان هلو پيرومل بئنچ تي ويهي وڃي ٽي ويء ۾ خيران ڏسو. توهان کي چئين هلو برونهن ۾ اڄ عالم ٿا اچن اڄ محمد جو ذڪر ٿيندو. زور سان بلند آواز سان. اور هلي آيو هن پاران زور هڻي جانو. چي آهيان عاشق آگ جو جي پتنگ پروانو. من راضي ٿئي رسول رب جو نبي تو نانو. هي سر سامانو گهوريان هن گهوٽ کان. وجهي ڇا ٿو چئي؟ وهي ڪنهن حبيب سي. چئي ٿو محمد جا يار محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿس. ڀٽائي ٿو چئي ڀٽائي. قرآن چئي ٿو گڏ آ، نبي چئي ٿو گڏ آ، ڀٽائي چئي ٿو گڏ آ. پوري تاريخ پڙهي آ، ڀڄي ويا ها، پڻهين ڏٺا. او محمد جا يار آ. وهي ڪاندا حبيب سين، محب مٺا منٺار، صديق صادق صدق جو، سردارين سردار، عمر عدالت آگرو. مان قرآن جو به حافظ آهيان ته لطيف جي رسالي جو به حافظ آهيان. عمر عدالت اڳرو، عثمان عزت دار، قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار، پر زمردي جنسار حسن مير حسين. ڀٽائي ٿو چئي چنڊ چوڏهين رات جا. اهي بيت ٿو پڙهان جيڪي ڀٽائيء محبوب جي ميلاد تي چيا آهن. ميلاد تي پاسا هي. ڀٽائي ڇا ٿو چئي؟ چنڊ چوڏهين رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. ڀٽائي ٿو چئي چنڊ. تنهنجي ذات پاڙيان نه پرينء سان، تون اچو منجهه رات منهنجو محمد سدائين سوجهو. چنڊ چوانء سچ، جي ڪاوڙجي نه ته سچ چوان، ڇو ته سچ چوڻ سولو آ، برداشت ڏکيو آ. اسان ملان سڄي دنيا کي ٿا سچ چئون، اسان کي ته سچ چئي. رمضان ۾ مسجد جي در تي ملن جي پوليس چونڪي لڳل هوندي آهي. جي پوليس وارا موٽر سائيڪلون چيڪ ڪندا آهن، اسان ملا مانيون چيڪ ڪندا آهيون. ڇا آندو اٿئي واڱڻ رک هتي، ڇا آندو اٿئي ڀينڊيون رک هتي، ڇا آندو اٿئي مڇي هل ڪمري ۾. واڱڻ گروهي کان مڇي تون ڪا تنهنجي پيء جي ٿا چئين. پر سچ ڪير چئي؟